مهما كل ما شفتها ما ودح يوقع قدها، وما كل ما يوسلك دروبك ما ثبت خاوي. يا ما سمعناها وقالوه الناس من ردها، البعض تلقاها ردوده للأسف انثوي. وكم من الناس يا واخذ النار صادها، وكم من أصحاب تعمى والفلسفة بهلوي، الفلسفة بهلوي. كل ما شفتها تمدح يوقع قدها، ما كل ما يسلك دروبك ما ثبت خاوي. يا ما سمعناها وقول الناس من ردها، البعض تلقى ردوده للأسف انثوي. وكم من الناس يا واخذ النار صادها، وكم من